marka nolosha adduyadu waa maalin iyo habeen, nolosha qabrigu waa habeen, nolosha qiyaamuhuna waa maalin kaliya. Nolosha adduyadu wajacalna alleyla wannahaara aayatayn waaayatun lahum alleylu naslakhu minhu annahaar baa ilaahay yidhi, aayata alleyli iyo aayata annahaar, noloshan adduyadaan ku noolahay waa maalin iyo habeen. Maalintiina waad foofaysaa, habeenkiina waad nasanaysaa, waad seexanaysaa. Qabriga haddii la galana waa hal habeen weeyaan, sabiixatuhaa yowma almaxshar, waa berigeeguna waa maalinka qiyaamaha weeyaan. يوم يدعو الداعي إلى شيء نكر خش عن أبصارهم يخرجون من الأجداث كأنهم جراد منتشر مهطعين إلى الداعي يقول الكافرون هذا يوم عصر با إلى هيري. نعم الدوية ذا انت اللي جوغو واحا جوغي سوا مالني هبين قبرك هدين لكو ديغنا وهبين كليا هبين كاسو نبي قنوشي قيري قبرك والله مدويان أما وروضة من رياض الجنة إما حفرة من حفر النار muuminkiina beer beeraha jannada ka mida looga dhigayaa, gaalkiina waxaa looga dhigayaa godgodoodka naarta ka mida looga dhigayaa. Nina uu hurdaa oo 70 sane adduyada uu soo daalay ayaa la leeyahay halkaa ha ku daalo, ha ku nasto. Min aadam calayhi salaam laga bilaabo ilaa joogadeenna wixii adduyada bini aadam soo maray, caalamulbarzakh bay ku jiraan. Inna way hurdaa, way nasanaysaa, oo waxaa qabriga dhibaato kuwa kale ku haysta war umahayaane way hurdaan. Maalinka qiyaamaha suurta la afuufo unbay qabriga ka soo bixi doonaan. Laysa calaa ahli laa ilaaha ila allah waxshatun fii qubuurihim walaa xasratun fii nushuurihim wakaannii anduru ilayhim wahum yanfuduuna turaaba calaa wujuuhihim wayaquuluuna alxamdu lilah aladii adhaba cana alxazan ina rabbana la ghafuurun shakuur. Nebigu calayhi salaatu wasalaam wakiilahaa dadka adduunka dusheeda laa ilaaha ila allah ehelkayga noqda, allah inaga dhigo. Qabriga markay galaan ku keliyoobi maayaan, maalinka qiyaamaha markay soo baxaan xasrad iyo nadaamo iyo murug wax murug geliya arki maayaan. Waxaad moodaa buu nebigu yidhi inaan u jeedoon arkaayo ayagoo qabuurihii ka soo baxay oo ciidda intay iska hurgufeen ay leeyihiin alxamdu lilaahi alladii adhaba cana alxazan, ilaaha waxaan ku mahadinaa naxdintiiyo murugtii annaka naga qaaday. Rabbigay waa kii dhaafitaanka badnaa ee shakuurka ahaa weeyaan, ee afcaasha wanaagsan ee addoonku la yimaado raalliga kaga noqday weeyaan. Dadna way soo baxayaan yowma alqiyaama, maalinta sara jooga waa yowm. Qur-aanka yowm buu sheegay, habeen ma sheegin. Yowma laa tamliku nafsun linafsin shay-a yowma yanduru almar'u maa qaddamat yadaah يوم لا ينفع مال ولا بنون يوم تبيض وجوه وتسود وجوه يوم الجمع يوم التغابن يوم يقوم الناس لرب العالمين يوم التغابن يوم الطامة يوم الصاخة. هبين من مغلي سيد هبين كدون دون واكاس قيامها مركو إلى هاي كور رمايو ومالين ومالين وين هبين مال ومالين كليا. وفي يوم كان مقداره 50,000 سنة يومئذ تعرضون لا تخفى منكم خافية يوم تبيض وجوه وتسود وجوه يوم إلى هير تبارك وتعالى يوم قاسنا قرانك إلى هين نوغو الشيقي وكنت كنو صندوق. ابن عباس رضي الله عنهما مفسر كي قرانك وحو كفسرو يري أفرت كنو صنوال الجوغي طبان كنو صنان حساب تاكو دماني دون تبو يري أفرت كنو صنوال يا سيد الله تاقنان دونا toban kun oo sanana xisaabta ku dhammaan doonta. Nin carabi oo reer baadiya ayaa sara kacoo yidhi, yaa rasuul allah, maalinka qiyaamaha khalqiga ayaa xisaabi doona. Markaasuu yidhi, ilaahay baa xisaabi doona, rabbigaa xisaabi doona. Markaa ninkii carabiga intuu sii jeestay buu yidhi, najawnaa warabbi alkacba, kacbada rabbigeyga ayaa ku dhaartee, waan badbaadnay buu yidhi, waan nabad galnay buu yidhi. Markaabuu nebigu yidhi, soo noqo, seed ugu nabad gashay buu ka yidhi, bal ii sheeg. Wuxuu yidhi, waa kariim ilaahay, waa kariim, hadduu doono iska kaaya cafin buu yidhi, macid baa isaga qabsanaysa buu yidhi. Waa kariim, kariim. maa minkum min axadin ilaa sayukallimuhu rabbuhu laysa baynahu wa baynahu tarjumaan,
فينظر أيمن منه فلا يرى إلا ما قدم بنبيه إنك إنك ماذا مجره هدو جرى نبو رسول كل يحي ربي جيبوا قيامه الله كل مدونة الدونك يا ربي جي مالين تعيدوا عدوا عدوا كلاف علينا يسمجرتوا لغة عربية الله قوة هلا يا حاجة ميدك تو أجي عمل جيسيبو أركي حاجة بدح تو أجي عمل جيسيبو أركي هرتي سو أجي نارتي بو أركي فاتقوا النار ولو بشق التمر بو نبي قول عليه الصلاة والسلام ونارتا قاشان كسما يستبو نبي قول قاشان كي يشا تمر جيحيد وصدقال عضو بحسان كولي نقطنا تمر جيحيد ولو بشق التمر فمن لم يجد فبكلمة طيبة بو نبي قولي تمر جيح جيح تمر اني كان انهلين بو نبي قولي ياي هذا كون اكسن اكو هذا كلمة دون اكسن اكو هذا سبحان الله وكلمة دون اكسن الحمد لله وكلمة وناكسن أمر بالمعروف وكلمة وناكسن ذكرك وكلمة وناكسن استغفرت وكلمة وناكسن لا إله إلا الله وكلمة وناكسن ولا القاقة مسلك وخيرك أعضو الشيكتا وكلمة وناكسن منكر كوضو مدى كريبتان وكلمة وناكسن كلمة الطيبة صدق أبو نبي قولي عائشة رضي الله عنها أم المؤمنين آيات لي مرقو النبي قولي يحشر الناس يوم القيامة حفاة عراة غرلا بيت يقول النبي صلى الله عليه وسلم مالك قيامها ذاتك والله سوى حشرين دونا أيكو عقاقا أو بلا درعة أو كبلا آنة أو مركز النبي عليه الصلاة والسلام أيكو عقاقا كبا موتان درنا موتان وفو البباردي سيبا كتا الله واسدين لقود لي ويان مركز عائشة رضي الله عنها أم المؤمنين رقية دمر مالنتاس مالنس دحسعون يا هاو على سدح سعونا يا قفك قفك كلمونا ايقين مرقى ابو نبي يا عائشة قفك قفك اكسو عدم مالين تاسم من نمبا ما قبض با ما نقبا ما با ايقين يا ابو رسول كل هم بقى مجربو لي هورتي سواحة على النار تي جهنم قفك عطاء السلمي رحمه الله نكال اورنجري وحوها نن مروق بدن بوها مروق بدن سلف الصالح صد صنبا ليد نكاس دولك مويان عرك ما ايقين markaas lagu yiri murugtan badan waa maxay baa lagu yiri dadkan waxay ogaan baa adigu ogaatay baa laga yiri dadka aniga waxba iga ma galine taydan anigu aan ka hadlaya waxaan ni sheegaya al mautu fi unuqi geeridi baa qorta ii sudan wal qabru bayti halka lay dhigayna waa qabriga weeyaan wal qiyamatu mawqifi meesha lay joojinayna waa banka qiyaamo weeyaan wa ala sirati tariqi wadada lay marin doonana waa jidka siraad weeyaan ورببي لا أدري ماذا يفعل بي ربي جي وحي يقول سمين دوننا كما ورغب بود أنا أنت سو مرحلة نك أي سو جي سو إسقى هذا قصلي ها قصلي بودي أنا تيدا كورر ما جاي بودي أنت نولا هاي أوهيم بنا لش ركود ما يسمع بودي ما توا أدويو بريت ولا وآخره ويا عمل كاغا لا دا دا عيسى محاد ودا تا محا وتا انو مانت ام المؤمنين عائشه رضي الله عنها شدد قيامها مرق النبي جنو كورم عليه الصلاه والسلام اي تري يا رسول الله مالنكا سر جوغا ايا وات كيسن كر يبي كتري من يقوى ايا كر يبي كتري كنت كنو سنادو مرق ابو النبي يقول يا عائشه وفق مؤمن كي ايمان كله اي ادويه دوشيد الهي كسو اداعي والله فوديدين والله فوديدين صلاة دفرت كأنت أتوكتان إن لك بابنك قيام الله قد يقول انت أنتو كان صلاة المغرب صد دقيقه لبي طبان دقيقه صد حي طبان دقيقه مؤمن كإيمان كلا أدوية دين انتو جوغا كالصحيقة تي إلهي تبارك وتعالى أكتي سوى حصير دكتي آخرة دا كسر حساب تمي تلابة دو قادة يبا آخرة ديس هذا اللي كنتو كسوى بحين قفك مؤمن كا آخر ذو إيجا دقالي سيدون بحن آخر ذو إيجا ماشو مريو آخر ذو إيجا يا ماشا عن السعدة ما مال آخر ذي ذيك دعوة عيسى با مسوا مال آخر ذي ذو حيت رئيس هذا الكعيق الصباح يا ما هذا الآخر ذي ذو دعوة عيبا أو دب يجي سنة يا هدو تولى مسوا هذا الآخر ذي ذا كوب بعد أيو دقالهم بحن أيو ما دقال آخر ذي ذي كبا يبا أو آخر كوب بعد يبا أو مال في عم بيقول دعيا مس آخره ذي ذي بود قاله هسيك بعينه يا أنك قبض ذا أنت قوري قرته مؤمن كوه حسار تمايا
مؤمن كأدوية دوشيدا إلهي كسو أدعي كسو عابدي صلاة داير فردك إنت أتكني إن لعقب بنك قيام الله قد قيام تدكي إلهي يقاني دراري يا حبين آخرة ده هرتال ليك آخرة ده قف قاده هرتال لما حي كور آخرة ده كوكو سامينس نولش هذا آخرة ده ما حي كور ريبس ما تقانا واحد وانت كوه اللي كريميسي واحد وانت ايجي كريميسي واحد وانت عوني كريميسي صدا وانت او نولان كريميسي وايو دارينك آخرة ده قلبك هدو قلو دارينك آسا حمانتو نكاجو جيني وناك ودنو قدر آيه